کہ ام خلقوا من غیر شیء، اے ہما مردمانی دہریانی جواب ایں، ہما مردم کہ آ گوشاں کہ اے جہان بغیر چہ پیدا کنوکیا وت جوڑ بیتا۔ ام خلقوا من غیر شیء، یعنی بغیر چہ جوڑ کنگا ہچ چیز نہ بیتگ، وت اڈ بیتگ۔ یعنی وت اڈ بی، وت ہچ چیز اڈ نہ بیت۔ اے مسیت وت اڈ بیتا نہ بیتگ، اے زمین وت اڈ بیتگا نہ، جہان وت اڈ نہ بیت۔ سمجھنا، اے موبائل کہ مئے شو دیما وت اڈ بیتگا، آئی جند کہ نیست، آ کہ نیست، آ وت چون چیزے ہست کت کن؟ آ کہ نیست، آئی اصلاً بنیاد ہچ نیست۔ تو اللہ تعالی فرمانے، ام خلقوا من غیر شیء ام هم الخالقون، یا وہ ہمشی کہ آ گوشاں کہ آ وت خالقاں وتی، وت پیدا کتا ہاں وترا، اے ہوں بیت نہ کن کہ وت انسان وترا وت پیداک بکن، اے جہان وترا وت پیداک بکن، چو ہوں نہیں۔ درستانی خالق ایں اللہ رب العالمین، اللہ جل جلالہ۔ اے گپ مارا یقین و باور کنگ لوٹی، خالق درستیں جہان ءِ اللہ ایں۔ ہر کس بگوشی کہ اللہ چی ابید دگہ یک ہنچیں طاقتے ہا، دگہ ہنچیں قوتے ہست کہ اے جہان اڈ کتا، یا کہ وت اڈ بتگ، یا کہ دگریا اختیار ہستیں، تو آ کفر و شرک توکا ایں۔ آ اے صریحیں آیاتانی قرآن مجید ءِ انکارا کنگا ایں۔ إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما